صدق اللہ العظیم ان اللہ و ملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا نبی کریم رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ہدیتاً تحفتاً عقیدتاً درود و سلام پیش کرن تو بعد میرا اور تہاڈا جمع ہونا سب حضرات نو معلوم ہے کہ جاجا جی بہادر ہاں مرحوم جو اس دنیا فانی تو پردہ فرما گئے انہوں دی دعا دے واسطے سالے ثواب دے واسطے میں اور تسی سب حاضر ہاں. دعا ہے کہ اللہ رب العزت حضور دا صدقہ میری اور تہاڈی حاضری نو قبول فرمائے, مرحوم نو جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے. احباب ذی وقار, الحمدللہ برادر عزیزم خطیب الاسلام خطیب اہل سنت حضرت علامہ پیر صاحبزادہ سید منظر عباس شاہ صاحب خطیب جامع مسجد حاضہ خطاب فرمان گے, میں فاتحہ خانی دے واسطے حاضر ہویا سا. الحمدللہ کے والد گرامی دا اس بستی دے اندر کافی سارے لوکاں دے نال تعلق واسطہ, اور اس تعلق دی بنا دے اتے میں آپ احباب دی خدمت وچ حاضر ہویا. حاضری مقصد دے چند منٹ دے واسطے میں اپنی حاضری پیش کر کے اجازت چاہواں گا. صاحب و موت قانون اٹالے, لوکاں نے اللہ دی ذات دا بھی انکار کیتا ہے, نبیاں دی نبوت دا بھی انکار کیتا ہے. جس مذہب دے اندر بھی کوئی ہے لیکن اج تک کوئی موت دا انکار نہیں کر سکیا, کیونکہ فرمایا کل نفس ذائقت الموت, کہ ہر زندہ روح چیز تے موت جیڑی او آنی ہے. اور اے جیڑی دنیا چند دہاڑیاں دی انسان غفلت دے اندر جو گزار رہا ہے, تے کامیابی دی زندگی ہوے کہ انسان اس دنیا تو جائے تو دے تے اللہ بھی راضی ہے, اللہ دا رسول بھی راضی ہے, اللہ بھی راضی ہے تے اللہ دا رسول بھی راضی ہے. حضرات گرامی قدر حضرت ابراہیم بن آدم رحمت اللہ علیہ آپ وقت دے بادشاہ سن, وقت دے بادشاہ نے تخت دے اتے بیٹھے نے, تے ایک سادہ جہا بندہ قریب آن کے ابراہیم بن آدم دے تخت دے قریب آن کے نا تے سجے کھبے ویکھن لگ گیا, چاتی ماری. حضرت ابراہیم بن آدم رحمت اللہ علیہ آپ نے فرمایا نو بزرگو کی پہ ویندے ہو؟ انہاں بزرگاں فرمایا ابراہیم میں آیا سا چٹ گزارنا سی اس سیرا نو ویکھیا لیکن اے سیرا منو پسند نہیں آئی, میں سیرا ویکھن آیا سا, سیرا ویکھی اے سیرا مینو پسند نہیں آئی. ابراہیم وقت دے بادشاہ سنوں نہ کیا کمال گل, تینو سیرا بھی دسدی ہے اے سیرا ہے, پوچھیا کی ہے؟ انہیں آخیا میری بادشاہی ہے, میرا تخت لگا ہے, میں اتنے بہ کے فیصلے لوکاں دے کرنا تے میری بادشاہی ہے. تے اس بزرگ نے پوچھا ابراہیم گل دس تیرے تو پہلا اتنے کون آئی, تیرے تو پہلا کون سی؟ انہیں آخیا میرا باپ. انہیں آخیا وہ تو پہلا کون سی؟ دادا پردادا جی تو چاند کا گڑے نا. تے اس بزرگ نے آخیا, انہیں آخیا ابراہیم جتھے اینے آئے نے ٹر گئے نے سیرا نہیں تے اور کی, وہ جتھے اینے آئے نے
ਤੇ ਟੁਰ ਗਏ ਨੇ, ਸਰਾ ਨਹੀਂ ਤੇ ਹੋਰ ਕੀ ਏ। ਹਜ਼ਰਾਤੇ ਗ੍ਰਾਮੀ ਦੀ ਕਦਰ ਇਸੇ ਵਾਸਤੇ ਯਾਦ ਰੱਖੋ, ਆਦਮ ਚਿਸ਼ਤੀ ਨੇ ਬੜੇ ਕਮਾਲ ਦੀ ਬਾਤ ਲਿਖੀ। ਆਦਮ ਜੀ ਦੀ ਲਿਖਦਾ ਕਹਿੰਦਾ ਕਿਸੇ ਨਾਲ ਵਫਾਨਗੀ ਇਸ ਦੁਨੀਆ ਬੇ ਇਤਬਾਰੀ ਨਾ ਕੋਈ ਰਿਆ ਮਹਬੂਬ ਤੇ ਨਾ ਕਿਸੇ ਦੀ ਸਰਦਾਰੀ ਇੱਥੇ ਕਿਸੇ ਦੇਵੀ ਓਏ ਪੈਰ ਨਹੀਂ ਲੱਗੇ ਸਭ ਟੁਰ ਗਏ ਵਾਰੋ ਵਾਰੀ ਆਜ਼ਮ ਇੱਥੇ ਓਏ ਦਿਲ ਨਾ ਲਾਵੇ ਨਿਗਰੋਂ ਸੇ ਜਾਂਦੀ ਵਾਰੀ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਫਰਮਾਇਆ ਸਹਿਰਾ ਨਹੀਂ ਤੇ ਹੋਰ ਕੀ ਹੈ। ਹਜ਼ਰਾਤ ਗ੍ਰਾਮੀ ਦੀ ਕਦਰ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਸਨ ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀ ਤੇ ਉਹ ਗਿਰੇ ਜਾਣ ਪਏ ਤੇ ਰਾਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖਿਆ ਟਾਕਰਾ ਹੋ ਗਿਆ, ਦੋ ਨੌਜਵਾਨ ਆਪਸ ਵਿੱਚ ਨੂੰ ਲੜਨ ਪਏ, ਤਨਾਜ਼ਾ ਪਏ ਆ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਘੁਲਣ ਪਏ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀ ਨੂੰ ਮੌਜ ਆਈ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀ ਨੇ ਪੁੱਛਿਆ ਉਹ ਕਮਲਿਓ ਕਿਉਂ ਘੁਲਦੇ ਹੋ, ਕੀ ਗੱਲ ਹੈ? ਇੱਕ ਕਹਿੰਦਾ ਬਾਬਾ ਜੀ ਗੱਲ ਕੀ ਦੱਸਾਂ, ਆਹ ਮੇਰਾ ਭਰਾ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਦਾ ਪਿਆ ਲਾਉਂਦਾ ਹੈ, ਇਹ ਮੈਨੂੰ ਦਾ ਪਿਆ ਲਾਉਂਦਾ ਹੈ। ਕੀ ਇਹ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਆਹ ਚਟੀਅਲ ਜ਼ਮਾਨ ਜਿਹੜੀ ਨਾ ਜਗ੍ਹਾ ਇਹ ਜ਼ਮੀਨ ਪੱਧਰੀ ਇਹ ਮੇਰੀ ਹੈ ਤੇ ਉਹ ਟੋਏ ਟਿੱਬੇ ਤੂੰ ਲੈ ਲੈ, ਹਾਲਾਂਕਿ ਟੋਏ ਟਿੱਬੇ ਇਹਦੇ ਨੇ ਆਹ ਮੇਰੀ ਏ। ਇੱਕ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਆਹ ਮੇਰੀ ਏ, ਦੂਜਾ ਕਹਿੰਦਾ ਮੇਰੀ ਏ। ਇਸ ਬਾਤ ਦੇ ਉੱਤੇ ਝਗੜਦੇ ਪਏ ਨੇ, ਇਸ ਬਾਤ ਦੇ ਉੱਤੇ ਤਬਸਰਾ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀ ਨੂੰ ਮੌਜ ਆਈ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੇ ਤੁਸੀਂ ਲੜੋ ਨਾ ਤੁਸੀਂ ਆਖੋ ਤੁਹਾਡਾ ਫੈਸਲਾ ਮੈਂ ਨਾ ਕਰ ਦਿਆਂ, ਤੁਹਾਡਾ ਫੈਸਲਾ ਮੈਂ ਨਾ ਕਰ ਦਿਆਂ। ਉਹ ਬੰਦੇ ਸੋਚੀ ਪੈ ਗਏ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਅੱਜ ਨਬੀ ਨੇ ਵਾਕਫ ਵੀ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਵੀ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਜ਼ੇਹਨ ਵਿੱਚ ਆਇਆ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਅੱਜ ਜਿਸ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਤੁਸੀਂ ਗੁਜ਼ਰ ਰਹੇ ਹਾਂ ਨਾ, ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਹਾਲ ਦੇ ਰਹਿਮ ਕਰਮ ਫਰਮਾਏ। ਅਸਾਂ ਕਈ ਵਾਰੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਸਾਹਮਣੇ ਗੱਲ ਆ ਜੇ ਅਸਾਂ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਹੀਂ, ਤੇ ਕਈ ਵਾਰੀ ਬੰਦਾ ਆਖੇ ਨਾ ਯਾਰ ਤੂੰ ਗੱਲ, ਉਹ ਯਾਰ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕੀ ਕਰਨੀ ਸੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਸਾਰਾ ਭਾਰ ਮੇਰੇ 'ਤੇ ਆ ਜਾਣਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਜੇ ਵੇਖਿਆ ਕਰਨੀ ਇੱਥੇ ਤੜੇ ਦੀ। ਉਹਨਾਂ ਨੌਜਵਾਨਾਂ ਵੇਖਿਆ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਅੱਜ ਨਬੀ ਨੇ ਵਾਕਫ ਨਹੀਂ, ਇਹਨਾਂ ਧੜਾ ਕੀ ਮਾਰਨਾ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਅਸੀਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਫੈਸਲਾ ਕਰ ਦਿਓ, ਫੈਸਲਾ ਤੁਸੀਂ ਕਰ ਦਿਓ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਫਕੀਰ ਸੀ, ਅੱਲਾਹ ਦਾ ਵਲੀ ਸੀ ਤੇ ਆਈ ਮੌਜ ਤੇ ਖੁੰਡੀ ਮਾਰੀ ਜ਼ਮੀਨ ਤੇ। ਫਰਮਾਇਆ ਕਿਉਂ ਘੁਲਾ ਕੇ ਮਾਰੂਵੇਂ, ਤੂੰ ਦੱਸ ਕਿਦੀ ਏ, ਉਹ ਤੂੰ ਬੋਲ ਕਿਦੀ ਏ, ਕਿਉਂ ਘੁਲਾ ਕੇ ਮਾਰੂਵੇਂ। ਹਜ਼ਰਾਤ ਗ੍ਰਾਮੀ ਦੀ ਕਦਰ ਤੇ ਜ਼ਮੀਨ ਦੇ ਵਿੱਚ ਉਸ ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀ ਦੇ ਕਹਿਣ ਦੇ ਉੱਤੇ ਆਵਾਜ਼ ਕੀ ਆਈ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਨਾ ਮੈਂ ਉਹਦੀਆਂ ਨਾ ਮੈਂ ਉਹਦੀਆਂ, ਇਹਦੇ ਬੰਦੇ ਦੋਵੇਂ ਮੇਰੇ, ਇਹਨਾਂ ਦੋਹਾਂ ਨੇ ਮੇਰੇ ਅੰਦਰ ਆਉਣਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਜ ਤੂੰ ਪਹਿਲਾਂ ਕਿੰਨੇ ਆਏ ਨੇ ਮੇਰੀ ਮੇਰੀ ਕਰਕੇ ਟੁਰ ਗਏ ਨੇ, ਇਹਨਾਂ ਵੀ ਟੁਰ ਜਾਣਾ, ਇਹਨਾਂ ਮੇਰੇ ਅੰਦਰ ਆਉਣਾ। ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਮੌਜ ਆਈ, ਆ ਫਰਮਾਨ ਨੇ ਕਿਉਂ ਮੇਰੀ ਮੇਰੀ ਇਹ ਕਰਨਾ ਏ ਐਵੇਂ ਕੁਫਰ ਦੀ ਬੇੜੀ ਚੜਨਾ ਏ ਹਲ
حضرت انسان ذرا توجہ فرما ایو بعد چلدیاں چلدیاں عاشق رسول حضرت پیر بلہ شاہ قصوری رحمت اللہ علیہ در پہنچی اللہ اکبر آپ دی قلم اٹھیے آپ فرماندے نے کہ نا کر بندیا او تو میری میری تے نا اے تیری نا میری چار دن دا اے میڑا پھر مٹی دی تیری اللہ اکبر تھوڑے تھوڑے مہربانی کرو اگے تشریف لے سجے کھبے جگہ ہے بے بجائے اس گل دے کہ بار بار ایک گل دہرایا جائے تے اگے کے تشریف لے وہ بڑی مہربانی سجے کھبے ویکھن والوں آپ بندہ اٹھ کے تھوڑا آسرا کرے نا تے کام ٹھیک ہو جاندا ہے تو حضرات گرامی نے قدر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو ہر انسان نے اس دنیا نو چھڈ کے جانا ہے اللہ اکبر اگرچہ پہلے لوگ اے بعض اوقات کہیں کہتے ہیں نا فلانا جناب مولوی نہیں سی عالم نہیں سی لیکن یاد رکھو خدا دی قسمیں انہاں دیاں گلاں دے اندر سچائی سی دلیل سی مضبوط سن اور بندہ انہاں گلاں تے بھی غور کرے تے سبق آموز سن میں ایک دفعہ والد گرامی مرحوم مغفور رحمت اللہ علیہ اپنے ڈیرے تے بیٹھے تے چند مہمان آ گئے مہمان کولے بیٹھے نا تے ایک بندہ پوچھتا ہے والد گرامی نو کہندا ہے جی صاحب اے ڈیرا داری تے اے مال ڈنگر اے سارا تہاڈا ہی ہے اللہ اکبر تو والد گرامی فرمان لگے پائیا گل اے وا میرا نہیں توجہ میرے نال فرمایا جی فرمایا میرا نہیں دوسرا کہندا ہے جی انج کمال گلاں پہ کردے ہو مال ہے ڈیرا سارا تہاڈا نہیں تو والد گرامی فرمان لگے بیلیا میرا نہیں پلیا لوکا واری میری ہے واری بولو بولو واری میری ہے فرمایا میں تے اپنی واری پہ دینا جسے روح نکل گئی سائیاں آپ سے اپنی سام لینی ہے فرمایا میں اپنی واری پیا دینا حضرات گرامی قدر بالخصوص نوجوان ہاتھ جوڑ کے آواں گا کہ ہن واری لگ گئی ہے ساڈی وڈیرے ٹر کے تے واری لگ گئی ہے اساں اس واری دی کی تیاری پہ کرنے ہاں کھڑی دے تاجدار حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے بڑی کمال دی گل کیتی ہے نا اللہ اکبر آپ فرمانے کہ اے دنیا او چکی یارو تے اسی اس دے دانے وارو واری او سب نے پسنا تے کیا راجے کیا رانے حضرات گرامی قدر اپنی اپنی واری پہ دینے آؤ میرے مسلمان بھائیو بات یہ کرنا چاہنا کہ اسی اس موت دی تیاری کریے جتھے قیامت تک ٹھہرنا ہے جس قبر دے اندر قیامت تک ٹھہرنا ہے اسی اس اپنی قبر دی تیاری کریے حضرات گرامی قدر ہر کوئی انسان آ رہا ہے اپنا وقت گزار کے اس دنیا تو جا رہا ہے کامیابی دی زندگی ہوے کہ انسان دنیا تو جائے اس دے اتے اللہ بھی راضی ہے اللہ دا رسول بھی راضی ہے دعا کرو اللہ حضور علیہ الصلوۃ والسلام دا صدقہ میری تہاڈی حاضری نو قبول فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سچی سچی محبت نصیب فرمائے اور جاجا جی بہادر ہاں مرحوم مغفور نو اللہ جنت الفردوس در اعلی مقام عطا فرمائے آمین ثم آمین و آخر دعوانا